أفول نسكا كتبسل قريبا ناي قوعي لما أنتي أزيو كابتي دس بلكا وتا دس بلكا ترايزيو كونها تعنا زلوه رقات زلوه سلام زلوه طعمي نفق قبل يزنور كوتا سلام أما العالم زلهم كبرات حوال سلام يكسابير مساخب يخون نايلوم معانت مدبين بار كتفتوه تسفى اندا قبركو كلمنا أباليكن اتم حادش أزلهم لايك سابسكرايب كومندا قبركم ناي تشانل بيتي سبكتكونو بخبر عدمكم اتم مسايت أنا هم كم قدمكم متوبعكم يفليني إذا فيديو بلايك جمرو نلوم معانت يزلكم يزلهم بار عزيز فوتو بطح زفوت ومالتيو نستوسنا معالت خانف قبيليو زغنكم يزلكم يتقلكم انت يا تفوتو سلام حفتهم أبزي أتري وازلهم فريات ناي قوعي بز ناي زعدت ناي قوعي خاتم لا تخل كتصبو كينا قعوز يا زلا قرب صنحي لخا كي ودي مالتيو ازي بطعمي نطعنانا كمزي كل التفري ننقهون دمنا خصريلنا زخل أب خل خنبلع نخل متصوا غيرنا كم قرص خنطقمول نخل مس فرتات غيرنا مس باني مس كيك دم عتريكم لكم مالتي ابي صياته زلافره نغركم ايكلني نحرا مريتي وزرقف مسبره وي كاني هرم بالك اترقفو تخليها مالتي ام باركبرات حواتي بطعمي اتي زفوتو بقى زبوتا يزلكم يصي زلخ لما انتي ازي بقى سلام زهبكا طعنا خا زبكا مالتي طعنا خبل كلكم كمزي غيرنا كنقاسقاس كلنا ابزي ازلاتا طعنا مالتي كمان كاب سبورت نقبر كمان مولو كمزي غيرنا ወይ كنغوي ወይ كأن نورمال بأجرنا نخنكيد بلينا ستينا ازي تزعبي طعنا زلوي مالتيو سلازيم ناي حرشا فلاي كمزي حج زلنا وقتي اذا حالف وقتاتون حجنا ناب قوع خوين زلو كم تريقو زلوكم صد عاصيل زطرنف زيت طرنفونا له مالتيو قوعومي زلو ناي عدنا ون دارغ حجنا قوعي يخا خطب لتقل كاب ورها عسرته قلبي او عزي جمر مالتيو ناي زمعانها كمزي تريقو زلوكم دس بلك إذا تريقو زلوكم قلقل كيركا أي وداني كمزي تايز بهالكين كاختريقو خلخا قليلي مالتيو زي مسلكا جن بقرحات كودو بفلاي بقى نووي يزوستلكا إذا بوتا زي محازاي زي بيست محازاي بقى زي بيست محازاي دفلكم ها مخافرت شجري تبلكم سي أي بزي مجنان مالتيو كل جزي متشم كمزي حقو سايت خونني ها زخونة نجار كتكون كلها أبزي وز إلكا نفاس حدش أي توسد حدش حساب تمزق نيشتي زخونة نجار تتجاناني كابزي مزيخا فرش تجبرو كمزي عينت بوتا متشم نعي زي بيست محاذي بقى زفوت ودخلكم أزي كابت دس زبلن مالتيو بزي كأ بفلاي أم نبصر صر زنبور كل جزية كبرني إكزابير يكون نزح حج زل خواسي كم زبق حخوينو يسمع عني نبرنيو نبصر صر كينا بقى جدن ولا مزحلف حج مقات بتاع مقات نيرنايو كم در أخمو مالتيو مشت ولا ساعات شعات وزيه كساب ساعات عصرت حاله إذا زحات صارت زوار الله ساعات فرقان حانت ساعات مالتيو منال باتنبر كل ساعات لك كان جا ولف نايم تايم خلوك كمي ولف نايبون دغن بلا بوني أول جزية سرة كم ولف بقى جدا معناته نبصر صار كينا ها زغط دمالو شكر الله مستي بزح انت يزبال تقبر جدا هناك أساس قالنا مالتيو جدا قس ندابلنا قال أي سبت اللي نحيزنا وطيقلنا
ወይ ከዓ መሓዛና ድዩ ወይ በዓል ቤትና ድዩ ዝኾነ ሒዝና ወፂና ክንንቀሳቐስ ብእግርና ጽቡቕ ኣነ ሰንበት ዝሓረስኩ ክቡራት ኣሕዋተይ ቀዳምናይ ክስ ምሸት 2 ሰዓት በዚ ቦታ እዚ ተዛዊሮ ማለት እዩ ብእግረይ ግድን እየ ምሸት ዝወፅእ ነይረ እዞም ጻዓዲ ይግሮም እዮም ብጣዕሚ እዮም ዝግሮም ማለት ክንደይ ተሪፍካ ተሓርሲ ገለ ይብሉኒ ክንዲዚ ተሪፍኒ ሕጂ በቃ ኣብዚ መገዲ ክንዛወር ገለ ንቤቢ ክሪእዋ ሓሪስ ገለ ኢሎም ብጣዕሚ በቃ ይሕጎሱ ማለት እዩ መሬት ክዓልብ ኢሉ ነይሩ ከብድኻ ከምዚ ጌርካ ክልተ ርእስኻ ኮይንካ ክትዛወር ከለኻ ኣዝዩ ደስ ዝብለካ ብዝኾነ ክቡራት ኣሕዋተይ ከምዚ ትርእይዎ ዘለኹም ሕጂ ከዓ ብእግረይ ንፍቕ ኣቢለ እያ ነይረ ኣብ 2 ሰሙን ገሊአየ ክዛወር ጀሚረ ወፂአ ግን ሓደ ግዜ ነደስ ቪድዮ ገይረ ከፊተላ ወፂና ንዛወር ኣለና ገሌለስ ናበይ ወፂኹ ተመለሲ ዛዕባሒዝክያ ተመለስ ገዛ ኺላትኒ እንታይ እዋን ክወፂ ኺላትኒ ብሓፈሻ ዝነበረ ሙቐት ካብቲ ገዛ ምሸት ውፅእ ኢልካስ ክትረም ኢኻ ትድለ ኣነ ከዓ ምንቅስቓስ ከዓ ፈቱ መዓት እንደገና ከዓ ኣነ ገሪምኒ ብጣዕሚ ዝገረመኒ ሕርስ ምስ ኣበልኩ ሽዑ ኣብቲ ሕክምና ከምዚ ንእሽተይ ከምዚ ቦታ ንክትዛወርሲ ኣለዎ እዩ ከምዚ ባልኮን ከምዚ ብራንዳ ማለት ገፊሕ ስለ ዘለዎ ሽዑ ሳብኡ ጽቡቕ ይንቀሳቐስ ሙሉእ ሓይሊ ነይርኒ እዘን 2 ሰሙን ኣብ ገዛ ኮፍ ዝበልክዎን ነፍሰይ ሕምሽሽ ኢሉ ድኻም ኮይነ ኣብ 2 ሰሙን ወፂአ በዚ ሕጂ ወርሒ እንደ ገይረ ዘለኹ ወርሕን ገለን ገይረ ኣለኹ ማለት እዩ ሽዑ ምስ ወጻኹ ግን ብሙሉእ ነፍሰይ ፈዝፈዝ ኢሉኒ ኣብቲ ገዛሲ ከምዚ ንዕርፍ ዘለና ኮይኑ ሰሚዕኒ እምበር ድኻም ኢና ነምጽ መስለኒ ኣብቲ ሕክምና ምስ ሓረስኩ ንእሽተይ በሊዕስ ኣብኡ ይዛወርቀስ ናበልኩ እንዳሓዝኩ ምሻሎ ድሓን ነይረ ኣብዚ ግን ብጣዕሚ በቃ ሕምሽሽ ኢሉ ነፍሰይ ሕምሽሽ ኢሉ ዋይ ኣደይ ከዓ በቃ ደኺመ ኸማን ኣብ ገዛ ኮፍስ ድኻም ገይርለይ ስለ ዘሎ ንእሽተይ ነፍሰይ ክመዝና ኢለ ክንቀሳቐስ የገለልያ ቀልጥፍ ተመለስ ኢላት ነደይ ግን ኣይፈተውትን ክወርያትለይ ብዝኾነ ክቡራት ኣሕዋተይ ክብሪ ንፈጣሪ ይኹን ከም ትርእይዎ ዘለኹም ምስ ጓልና በዚ ከምዚ ጌርና ንዛወር ኣለና ማለት እዩ ካልኣይ ርእስና ኮይና ስራሕ ናይ ፈጣሪ ክቡራት ኣሕዋተይ ብእውነት ከምዚ ትገላገል ኮይኑ ደይ ስማዓካ ቤቢዬ ክልተና ኮይና በዚ ንዛወር ኣለና ሕጂ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ዘነብሰ ፀራት ዘለኹን ኣሕዋተይ ከከማየማ ስልክን ውፅእ ኢልና ምስ ደቅና ድዩ ዋላ በይንና ንኹን ድዩ በቃ ወፂና ንፋስ ክነብል ኣብቲ ገዛ ኣብቲ ክሽኔ ብፍላይ ኣደታት ኮይንና መግቢ ክንሰርሕ ክዳን ሓፂብና ክንዓፅብ ክነፅር ገለ 4 ነጥቢ ዘይብሉ ናይ ኣደ ስራሕ ብጣዕሚ ማለት እዩ ደገ ወፂኻ ኸማን ሰዓታትካ ተኸፊልካ ተኣትወሉ በጣም መዓት እዩ ኣብ ገዛ ከምዚ ጌርና በቃ ክንወፅስ ኣለና ንፋስ ክንህርም ኣለና ካብቲ ኤሌክትሪካት ገረመለ ዘሎ ገዛ በቃ ውፅእ ኢልና ሓዱሽ ኣየር ክንወስድ ኣለና ሰላም ዝህበካ በቃ ኣነ ከምዚ ዓይነት ቦታ ክፈቱ መዓት ርኢኩም ሓደ ግዜ ኸማን ቪድዮ ሰሪሐልኩም ነይረ በቃ ከምዚ ጫካ እዩ ዘብለና ናይ ጥዕና ዲስ ዋላ ናይ ምንታይ እዚኣ ድሓን መርመራ ተድልያ ከምዚ ጽምዋ ዘሎ ቦታ በቃ በረኻ ዓይነት ከምዚ ኣዝዩ ደስ ዝብለኒ ቦታ ከምኡ ሓደ ግዜ ወሲዶኩም ነይረ ኸማን ከምዚ ክንደይ ኪሎ ሜትር ዘለዎ ዓቐብ ቦታ ወሲዶኩም ነይረ ቁልቁልን ዓቐብን ነፍስና ንኽንቀሳቐስ ከምዚ ሕጂ ወርሕሲ ኣብ ናይ ሳመር ዝነበሩ ግዜ ወሲዶኩም ነይረ ርኢኩም ነይረ ማለት እዩ ዝፈትዎ ቦታታት ሲ እዚ ኣነ ከምዚ ካብ ጽቡቕ ከተማ ኸይድካ ክትዛወር ከምዚ ናብ ባሕታዊ ጫካ ከምኡ ደስ ይብለኒ ማለት እዩ ከከም ናትካ ትፈትዎ ነገራት እዩ ዘሎ ብዝኾነ ክቡራት ኣሕዋተይ ከምዚ ጌርና ንእሽተይ ክንንቀሳቐስ ኣለና ብልዕ ኣቢልና ስቲ ኣቢልና ንእሽተይ ትንቅስቐስ እንተቢልና ከዓ ዝበልዓና ይሓቂቁን ንጥዕና ይኾነልና እንታይ ዝበሃል ይኸውን ማለት እዩ ከምዚ ገለ መለስ ኣይከውንን እዩ ሙቐት እዩ ሕጂ ኖርማሊ በዛ እግራ ንዛ ሻርባ እንዳበርኩ ትግንፅላላ ቤቢየ ከዓ ሙቐት ኮይኑዋ መስለኒ ብዝኾነ ንዚ ቦታና እዚ ይመስል ቀስ እንዳበልና ንእሽተይ ንዘን ከምዚ ኸማይ ዘለኹን መተባብዒ ተዘይኮይኑ
بسنة سرعتي نايم الزوار نازلنا حجي نوي حجي أيزاورني مالت نيشتي ناقوركي نابنت أنا مجمر يا جزي إسرا دا تنيرا نصبحيتا 25 نيشتي مشالو نيشتي ندوسكا زخونه سرح ون قديف كان يركا أمنا يتعار تميلسك خسر خلها بغطا شو من 9 يكون زسرحها مالتيو 4 ساعات ناقورو نداوسخو هاتسرح سلازي نفسنا نفتش لأنها متعورنا بزخونه لما عنتي أبزخ أخلني بسكم سلام انتقلنا